عليكم إيراني. ملك السيم رفيق يحييكم من جديد من أمريكا، سياق الشاحنة بأمريكا. ملك السيم هو صاحب المكتبة الموسمية للكتب المستعمرة بالقنيطرة ببلجيكا بالمغرب. تحياتي لكم، أتمنى تكونوا بخير وعلى خير. من جديد ملك السيم رفيق يحييكم. Peace and respect. الله تهلا ليهم في راسكم. The greatest form of control is where you think you're free when you're being fundamentally manipulated and dictated. One form of dictatorship is being in a prison cell and you can see the bars and touch it. The other one is sitting in a prison cell but you can't see the bar, you think you're free. What the human race is suffering from is mass hypnosis. We are being hypnotized by people like this. Newsreaders, politicians, teachers, lecturers. We are in a country and in a world that is being run by unbelievably sick people. The chasm between what we're told is going on and what is really going on is absolutely enormous. It's like we all know what's going down, but no one's saying shit. What happened to the home of the brave? These motherfuckers, they controlling us now, and no one's talking about how they made us fight and be slaves. And everybody's just walking around, head in the clouds, and won't awaken to a dead in the grave. By then it's too late, we need to be ready to raise up. Welcome to the end of days. Everybody is slaves, only some are aware that the government releasing poison in the air. That's the reason I collect so many guns in my lab. I ain't never caught slipping, never underprepared. Yeah, they shade-sign army, they just spray it proudly. George Bush, the grandson of Alistair Crowley. They want you to believe the lie that the enemy Saudi. The enemy ain't Saudi, the enemy around me. It's fluoride in the water, but nobody know that. It's also a prominent ingredient in Prozac. For real? How could any government
bestow that upon people who believe in political throwback. That's not all that I'm here to present you. I know about the Black Pope and Solomon's Temple. Yeah. About the Vatican assassins and how they will get you. And how they clone Barack Hussein Obama in a test tube. It's like we all know what's going down, but no one's saying shit what happened to the home of the brave. These motherfuckers, they controlling us now, and no one's talking about how they made us modern day slaves. And everybody's just walking around, out in the clouds, who wanna wake up to a dead in the grave. By then it's too late, we need to be ready to raise up. Welcome to the end. Whoever built the pyramids had knowledge of electrical power. And you know that that's the information that they suppress and devour. Who you think the motherfuckers that crashed in the tower? Who you think that made it turn into action an hour? The same ones that invaded your own. The ones that never told you about the skeletons on the moon. Yeah, the ones that poison all the food you consume. The ones that never told you about the Mount Vesuvius tombs. Right. The bird flu is a lie, the swine flu is a lie. Why would that even come as a surprise? Yeah, the polio vaccine made you die. It caused cancer and it cost a lot of people their lives. Do y'all know about Bohemian Grove? How the world leaders sacrificing children in robes? Lucifer is God in the public school system. I suggest you open up your ears and you listen. It's like we all know what's going down, but no one's saying shit what happened to the home of the brave. These motherfuckers, they controlling us now, and no one's talking about how they made us modern day slaves. And everybody's just walking around, out in the clouds, who wanna wake up to a dead in the grave. By then it's too late, we need to be ready to raise up. Welcome to the end of days. The greatest hypnotist on planet Earth is a oblong box in the corner of the room. It is constantly telling us what to believe is real. If you can persuade them that what they see with their eyes is what there is to see, you got them. Because they'll laugh in the face of an explanation that portrays the bigger picture of what's happening. And they have. بالنسبه كما قلت لكم على ان الانسان تيجي للغربه باش يخدم على راسو، باش يعاون راسو ويعاون الاسره ديالو، يدير المستقبل ديالو بشويه بشويه. حتى شي حاجه ما تيجي بالسهل. نتمنى تكونوا بخير وعلى خير. سمحوا لنا بزاف غبرنا عليكم، الله يسمحوا لنا. انا سائق شاحنه بجميع الولايات بامريكا، كل مره فين. مره ثانيه معكم رفيق، وهو صاحب المكتبه اللي هي مكتبه رفيق، صاحب المكتبه الموسميه للكتب المستعمله بالقنيطره بيولوجي المغرب. والان انا سائق شاحنه بعد انتهاء دخول دراستي نرجع بحالي المغرب لمواصله العمل. وانتم عارفين الحياتيه هذه، الانسان ضروري خصو يعاون راسو ويخدم على راسو. كاينين مسؤوليه، كاين التزامات، كاين بزاف ديال الامور. تنجي تلتحق بالزوجه ديالي رغم ان الزوجه ديالي متتكونش معايا، تتكون غايبه عليا لاني تنشد الطريق، تكون هارب عليها. هادشي اللي كاين، ونتمنى تكونوا بخير وعلى خير. اغلب ديال التجارب اللي خديت كان اتجاه ديما غادي السياقه الشاحنه، لان السياقه الشاحنه كانت عندي في الدماغ ديالي من بكري فاش كنت صغير. والحمد لله وصلنا لهذا الشيء اللي بغينا وخدينا تجربه وليت سائق شاحنه محترف بامريكا. ومن بعد ما كانت استاذ في المكتبه، دابا انا استاذ في سياقه الشاحنه. ممكن تنادوني باستاذ الى امكان، بحكم انني تساليت جميع الولايات الميريكان، وتساليت ميريكان من الشمال الجنوب الشرق الغرب. بمعنى هذا ماشي مشكل. استاذ في سياقه الشاحنه، استاذ في المكتبه، ماشي مشكل. وحيدنا حتى هاد القضيه ديال المعادله ديال الشيافر، ما يمكنش لهم يلبسوا الكوستيم والكلاس. انا حاولت ما امكن نهرس المعادله ونتخطاها، انها الشيفور ديال ممكن يلبس كوستيم، ربما يتقرفر يضرب الكلاس، يتقاد، يتزيز، فهمتيني. ضروري باني بالنسبه يجيب العزل مدينته اللي هي قنيطره حلاله، ويجيب العزل بلادو ديالو المغرب اللي هي الوطن ديالو المغرب اللي يبقى دائما في القلب. وتحياتي لكم، وخليكم ان شاء الله نال الاعجاب ديالكم هذه المشاهد الفيديوهات اللي بارطاجيت معكم. فيديوهات زعما جميله، وبارطاجيت معكم بزاف ديال الامور تشاهدوا، ما تقولوش غابر عندنا دفعه كبير ولا شي حاجه. بالنسبه لللايفات ما عرفتش واش نقدر ندير لايفات على حسب الوقت. مره نلوح لكم فيديوهات، نتواصل معكم، نبين لكم رفيق راه باقي على قيد الحياه، باقي ما بدناش، باقي نخدموا ونبيعوا ونجيبوا كتيبات، نشدوا معكم كتيبات قدام، ونخدموا مع وليداتكم. وهذه هي الحياه. والانسان راه تيجي الحياه تيقوم بالواجب ديالو وتيمشي لعند الله سبحانه وتعالى بعد ذلك. اللي عايش الله يعاونو والله يسهل له، واللي مات الله يرحمه.
وربي اللي غادي يعطي الوحده له، لانه هو الاسم الاعظم ديالو هو الرحمن الرحيم. هذا هو المكان، والحمد لله على كل شيء، والصلاه والسلام على مولانا الكريم محمد عليه الصلاه والسلام. بالنسبه للناس اللي بغاو يتابعوا، كاين غنخلي لكم التيك توك والانستغرام والفيسبوك وحتى اليوتيوب باش بارطاج بقى تشوف فيديو بقاو لوحهم تمايا، نلقى لوح فيديوهات ديال الطريق وبزاف ديال الامور، ونشارك معكم اللايفات باقي حاليا. الجروب راكم عارفين القناه ديال الواتساب وعارفين المجموعه ديال الجروب، راه غادي تشوفوها حتى هي ديال الجروب تلوح. الا كان شي لايف اعلان لوح تما، شي فيديو مهم ولا شي حاجه تلوحهم تمايا. هادشي اللي كاين، تابعوه في هاد المواقع. وكاين حتى فيسبوك ثاني احتياطي حتى هو، كاين جوج فيسبوك دابا نحطهم في اللينك الفوق تشوفوهم الفوق ديال الفيديو ان شاء الله. هادشي اللي كاين، نتمنى تكونوا بخير وعلى خير. الله يخليكم. واخا الفيديو شويه طويل، كاين فيه مشاهد زوينه وموسيقى تعجبكم، نتمنى تعجبكم هادشي اللي كاين. يلا تحياتي لكم، انا معكم رفيق صاحب المكتبه الموسميه للكتب المستعمره بالقنيطره ببلجيك بالمغرب، وسائق شاحنه بامريكا. اي واحد خاصو اي سؤال، اي استفسار بالنسبه للفيزات امريكان، الهجره، الزواج، خطوبه، سياقه شاحنه، مرحبا. بالنسبه المكتبه راه مسدوده، تفتحها موسميا حاليا. هادشي اللي كاين. يلا تحياتي لكم، الله يعاونكم، تحياتي لكم. سمحوا لنا بزاف غبرنا عليكم، راكم عارفين الغربه بما نعاود لكم.